سلام بیننده عزیز، در برنامه اخباری آزادی آخرین خبرهای جهان تاجیکستان را پیشنهاد میکنیم. من مومین احمدی هستم. امروز 3 ایون است. سرخط خبرها. سرنوشت پناهجوی تاجیک، ساکنی 22 ساله دوشنبه با وعده عفو از آلمان به وطن برگشت، ولی با اتهام شرکت در جنگ‌های سوریه به مدت 14 سال زندان شد. برخورد روس‌ها به مهاجران. یک تحقیقات نو معلوم کرده است که در روسیه به مهاجرانی که با نرخی ارزان کار میکنند احترام ندارند. بلاگر قبیح گفتار از عائله زنی فوتیده معذرت خواست، ولی فعالان جامعه شهروندی مجازات او را طلب دارند. وقتی شخص میخواهد به کودکان بیگناه و زن دست بردارد، باید داند که رد معرکه میشود. یک ساکن 22 ساله تاجیکستان که با وعده عفو از آلمان به وطن برگشته بود، با اتهام شرکت در جنگ‌های سوریه 14 سال زندان شده است، ولی نزدیکانش این حکم را بی اساس می‌دانند. علیشیر مقصودوف در گذشته در بازار صداواد مسکو کار می‌کرده است و بعداً با هدف دریافت پناهندگی به آلمان می‌رود. نزدیکانش می‌گویند که مقامات او را گفتند برگردد عفو می‌شود، ولی سال گذشته هنگام بازداشت در فرودگاه بازداشت شده است. نظر مقامات به بازداشت و زندانی شدن این جوان معلوم نیست، ولی او در عریضه شکایتیش به دادگاه روز 26 می گفته است که هیچ گناهی ندارد و باید آزاد شود. نزدیکانش گفتند که مفتشان کمیته دولتی امنیت ملی او را با عضویت در سازمان ممنوع سلفیه و شرکت در جنگ‌های سوریه در صف داعش ایبدار کردند. یک تن از نزدیکانش گفت او هیچگاه در سوریه نبود و آن سالهایی که مقامات در پروندهش نوشتند که در سوریه بود نابالغ و در تاجیکستان بود. قانون‌های تاجیکستان برای عضویت در سازمان‌های ممنوع جزای سخت پیش بینی کرده است، ولی اگر افراد گمانبر در این جنایت از کردهشان پشیمان و اختیاراً به وطن برگردند، وعده عفو داده شده است. منتقدان میگویند نه همیشه مقامات به این وعده وفا میکنند و برخی از افراد برگشته را بازداشت و زندانی میکنند. دو جامعه شناس تاجیک و روس در یک مقاله علمی درباره همایش مهاجران از آسیای مرکزی به جامعه روسیه نوشتند که رفتار هم مهاجران و هم جامعه میزبان سببی به شیوه زندگی در روسیه مطابق نشدن مهاجران است. عبیدالله بهریف، عنوانجوی اکادمی کار و مناسبت‌های اجتماعی در مسکو، و جامعه شناس پالینا آنانچنکووا گفتند یکی از سبب‌های مشکل در خود جامعه روسیه است که میل ندارد با آنهایی که کارهای ارزان میکنند مناسبت نزدیک داشته باشد. همکارم خیرامان بقازاده این مقاله را خلاصه کرد و در صحبت قبل از برنامه از او درباره سبب‌های اساسی همایش نیفتن مهاجران به جامعه روسیه را پرسیدم. در این مقاله زیر نام مشکلات همایش مهاجران آسیای مرکزی در روسیه که در مجله علمی دانشگاه ملی تاجیکستان به تازگی نشر شده است آمده است سالهای دراز است که مهاجران از آسیای مرکزی جدا از مردم محلی زندگی می کنند، فقط با همدیگر رفت و آمد دارند و با مردم تهجوی زیاد در تماس نیستند. در این حالت به گفته مؤلفان ضرورت آموختن فرهنگ و زبان و عرف و عنعنه‌های کشور میزبان کم می شود که خوب نیست. عین زمان به قول مؤلفان مقاله چنین نوع زندگی مهاجران برای مردم کشور میزبان هم مناسب است، زیرا مهاجران از آسیای مرکزی از جمله تاجیکستان نیروی کاری ارزان هستند، هر گونه کاری سخت و ارزان را انجام میدهند و از این جهت برای مردم محلی مناسبت با این طبقه زیاد مهم نیست. به گفته مؤلفان از بس که هدف اساسی سیاست مهاجرت روسیه جلب کارگران موسمی است، قانونگذاری به همایش مهاجران با جامعه مساعدت نکرده است. بنا به آمارهای گوناگون در روسیه بیشتر از 5 میلیون مهاجر از کشورهای آسیای مرکزی کار و اقامت میکنند، از جمله 1 میلیون نفر از حساب شهروندان تاجیکستان که سالانه 10,000 نفر آنها حق شهروندی روسیه را به دست می آورند. از همکارم همچنین پرسیدم که مطبوعات روسیه که مهاجر ستیزی در مطالب آنها زیاد دیده می شود تا چه حد در کناره‌جویی مهاجران آسیای مرکزی از جامعه روسیه نقش داشته است؟
بله، با گفته مؤلفان مقاله یک سبب دوری جستن آنها از مردم محلی و جدا ماندن آنها از جامعه با گفته مؤلفان مقاله مطبوعات مهاجر ستیز روسیه است که در ذهن جامعه درباره مهاجران تصوری منفی آفریده است و از این سبب خود روس‌ها نمیخواهند مهاجران به جامعه روسیه همایش یابند. با گفته حامیان حقوق، مطالب رسانه‌های روسیه اکثر وقت مهاجران را سبب تمام بلا و بدبختی‌ها در کشورشان جلوه می‌دهند، اگرچه چنین نیست. در مطبوعات روسیه مسئله مهاجران با گفته جامعه شناسان بیشتر سری جنایتکاری آنها و با لحن تبعیض‌آمیز مطرح می شود و نه درباره مثلا راه‌های کاهش دادن قانون شکنی در بین آنها صحبت می شود. در رسانه‌های روسی مهاجران را گروه بیگانگان شبهه برانگیز نشان می دهند که بهتر است آنها را به روسیه کمتر راه دهند و یا اصلا راه ندهند. مؤلفان مقاله علمی با پیشنهاد چند راه همایش مهاجران به جامعه روسیه گفتند هر اقتصادی پیشرفته به دست مهاجران کاری احتیاج خواهد داشت و سخت‌تر کردن سیاست‌های مهاجرت که روسیه حالا پیش گرفته است راه کوتاه مدت حل مشکلات مهاجران است، ولی در آینده دور ممکن است سبب فلاکت‌های اجتماعی و اقتصادی شود. همکارم خیرامان بقازاده درباره مشکلات همایشی مهاجران آسیای مرکزی با جامعه روسیه صحبت می‌کرد. گزارش مفصل در این باره به زودی در وبسایت azadi.org نشر می‌شود. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. در زمین لرزه شب دوم به 3 میلیون در ترکیه 70 نفر زخمی و یک دختر 14 ساله به هلاکت رسیده است. خبرگزاری اسوسییتد پریس نوشته است که شدت زمین لرزه در مرکز آن ناحیه مرمریز ترکیه بر اساس جدول ریختر 58 درجه بوده است. علی یرلیکایا وزیر کارهای داخلی ترکیه گفته است بیشتر افراد از تهلکه زیاد فرار کرده افتاده زخمی شدند. معظمه اکابرزاده مهاجر تاجیک در ترکیه میگوید در استانبول شدت زمین لرزه زیاد احساس نشد، ولی ساکنان با تجربه تلخی گذشته از خردترین زمین لرزه میترسند. سبب اساسی ترس این خلق در امیه که استانبول 90% خانه‌هاش بیناها پیش نهند، کوه نهند، 50 سال، 60 سال و در حالت خرابی قرار دارند، دامو لیفت ندارند و همین خانه ها دامو بسیار به یکدیگر نزدیکند. اگر رود و زمین جنبی سخت شود خلق جای گریز نداره، برای که دامو که به یکدیگر بسیار نزدیکند، بسیار مسافه تنگ هسته. اگر دامو چپه شوند آدم‌ها در تکی دامو میمونند. از همین حساب بسیار یک استرسی کلان دارند. ماه فوریه سال 2023 در زمین لرزه سخت 50,000 نفر در ترکیه هلاک شده بود. برنامه را با گزارش از قرقیزستان ادامه میدیم. فعالان مدنی قرقیز طلب مجازات بلاگر را دارند که به گفته آنها زنی کشته شده را تحقیر کرده است. ایزیرک ایرالی و هفته پیش از سوی شوهرش کشته شد. حادثه سر و صدای زیادی به پا کرد. اکثریت این عمل مرد را محکوم کردند، ولی آنهایی هم بودند که زنی کشته شده را عیبدار نمودند. این موضوع را همکارم زرانگیز نوروزشو پیگیری کرده است. با گذشت یک هفته از مرگ فاجعه‌باری ایزیرک 38 ساله، سر و صداها اطراف این قضیه در قرقیزستان خاموش نمی شود. این جنایت موج انتقاد و اعتراضهای جامعه را به میان آورد و در برابر اظهار همدردی برخی از کاربران شبکه‌های اجتماعی خود زنی کشته شده را عیبدار کردند. بلاگر قرقیز ایبک اولانوف یکی از آنهاست. کاربران او را به تحقیر زن گناهکار می‌کنند. در یکی از نوشته‌های خود وی گفته است اگر شما می‌فهمیدید که همسر شما در مراسم 20 سالگی ختم مکتب با یکی از همسبقان هم خوبه شده است، چی واکنش می‌کردید؟ در شبکه‌ها این حرف‌های بلاگر را چون تلاش سفید کردن قاتل و گناهکار نمودن زن ارزیابی کردند. پس از موج اعتراض‌ها بلاگر به شعبه پلیس دعوت شد. دیرتر نواری عذرخواهی اولانوف نشر شد. دقیق، شما نادرست فهمیدید. آنجا سوال تخمینی مطرح بود و با تصویری که هوش مصنوعی ساخته بود ربطی نداشت. میخواهم از خانواده زنی فوتیده عذر پرسم و همدردی بیان میکنم.
ولی این عذرخواهی فعالان را قانع نکرد و آنها طلب دارند که بلاگر به جوابگری کشیده شود. میگویند این سخنی بلاگر میتواند در اساس چند بند کدکس مأموری و یا حتی کیفری بررسی شود. با این طلب حالا در شبکه‌های اجتماعی امضا جمع‌آوری دارند و می‌خواهند رفتار اولانوف پرونده شود. من یک عریضه دسته‌جمعی برای ریاست کارهای داخلی آماده کردم. ما می‌خواهیم که به ضد ایبک اولانوف پرونده باز شود. یکم برای بدنامسازی مرحوم و برانگیختن حسی نفرت و بدبینی. دوم او را برای توجیه کردن کشتار و نشر معلوماتی بر دروغ به جوابگری کشند تا برای دیگران درس شود. айзирек ро шавҳараш аз рашк парондааст. ҳодиса пас аз маросими 20 солагии хатми мактаб рух дод. ҳамсарон ки соҳиби 5 фарзанданд дар қарақулҷини ноҳияи ош зиндагӣ мекарданд. ҷамъомади ҳамсабақон дар узген яъне дар мактабе гузашт ки айзирек онро хатм кардааст. ба гуфтаи шоҳидон шавҳар аз рашк ҳатто дар ҷамъомади мактабӣ ҳам як қадам аз ҳамсараш ҷудо намешуд. баъди ин чорабинӣ онҳо ба хона рафтанд ва дар шабнишиние ки дар тарабхона гузашт ҳузур надоштанд. шоми ҳамон рӯз наздикони занро хабари марги айзирек ба ваҳшат овард. бо марг поён ёфтани боз як мавриди хушунати хонаводагии ҷомеаи қирғизро такон дод. то замоне ки ҷомеа ҳар як узви ҷомеа хушунатро маҳкум накунад, масъала ҳамчунон боқӣ хоҳад монд. муҳим нест ки ту хеши он каси ё ҳамсоя бояд нисбати чунин афрод ва дар умум хушунати хонаводагӣ комилан таъаммулпазир набошӣ. яъне як фазое бояд сохт ки вақте шахс мехоҳад ба кӯдакони бегуноҳ ва зан даст бардорад, бояд донад ки радди маърака мешавад, вале аз ҳама муҳим бояд қонун амал кунад. шавҳари айзирек боздошт шуд. дар шабакаҳои иҷтимоӣ бисёриҳо ба ин суол посух меҷӯянд ки чаро марги занон бо дасти шавҳаронашон дар кишвар идома дорад. чаро хушунати хонаводагӣ чун як кори оилавӣ дониста мешавад? вақте мо дар бораи тӯй гап мезанем, намегӯем ки ин ба ҳам пайвастани ду нафар аст. мо мегӯем ки келин овардем ё зан гирифтам. вақте мо инро дар тасаввури худ ислоҳ мекунем, вақте дар ба ҳамоии ду нафар дидани ишқу эҳтиром ва эътимодро меомӯзем, ана ҳамон вақт мумкин аст чизе тағйир ёбад. фаъолон талаб доранд ки дар баробари қотили айзирек шахсоне ҳам ки талоши айбдор кардани мақтул ва барангехтани нафратро доранд муҷозот шаванд. бино ба иттилои хадамоти ҷамъиятии вазорати корҳои дохилии қирғизистон, дар 4 моҳи имсол дар ин кишвар беш аз 6000 мавриди хушунати хонаводагӣ сабт шудааст. дар қиёс бо соли гузашта ин 36% бештар будааст. ваъдаи бозсозӣ як пули муҳиме ки аз бадахшон ва чин аз тариқи он то душанбе молу маҳсулот ворид мекунанд иҷро нашудааст. ин пул дар ҳолати хатарнок қарор дорад ва ба гуфтаи мутахассисон бояд зудтар бозсозӣ шавад. ҳамкорам маҳмудҷон раҳматзода дар ин бора гузориш дорад. ин пули дорои аҳамияти байналмилалӣ 2 сол боз нимавайрон аст. дар фазои рудхонаи Яқсу дар шоҳроҳи восеъ Кулобхорух ҳар сол хабарнигорон дар нишастҳои хабарӣ масъалаи таъмири онро матраҳ мекунанд. мақомот ҳам ваъда медиҳад ки пул ба зудӣ бозсозӣ мешавад. як сол пеш Қурбон Ҳикматлоев раҳбари идораи роҳҳои восеъ гуфта буд барои таъмири он пули зарурӣ ҷудо шудааст. аз ин гуфта як сол сипарӣ шуд. дар идораи роҳҳои минтақаи Кулоб гуфтанд имсол нақшаи бозсозии пулро надоранд. маблағи алоҳидаe ки дар давоми соли 2025 барои таъмири пул ҷудо шуда бошад, мо маълумоти пурра надорем ба мақсаде ки дар ин самт дар соли 2025 то ҳол тасдиқ шудагӣ нест. дар идораи роҳҳои восеъ баръакс ҳамон сухани пешинаро такрор мекунанд. ба гуфтаи Қурбон Ҳикматлоев, бонки ҷаҳонӣ барои бозсозии пул маблағ ихтисос додааст. бар асоси тарҳи мазкур бояд барои бозсозии пулҳои осебдидаи хатлон аз ҷумлаи Яқсу $25 миллион харҷ шавад. моҳи феврали имсол ҳам дар нишасти хабарӣ бозсозии пул дубора матраҳ шуд. раҳбарон аз бозсозии пул гуфтанд. дар қисмати садамавии пул бетонҳои муҳофизатӣ гузошта шудааст. барои ҳамин равоои мошинҳо бо навбат ба як қисмати пул ва бо эҳтиёт сурат мегирад. пул дар болои дарёи Яқсу бузургтарин пули восеъ буда соли 1958 сохта шудааст ва яке аз муҳимтарин пулҳои Тоҷикистон аст ки мошинҳои зиёд аз он ба ҷануби кишвар ва то ба Чин рафта мерасанд. сипос ки то поёни барнома моро ҳамроҳӣ кардед. худо нигаҳдори шумо бод.